ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھازىر روزا كېچىلەپ ئىككى پارچە لېكسىيە تەييارلىغان ئىدىم. ئۇنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتتى، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. بىر كېچىدە ۋاقتى ئۆتۈپ كەتتى. لېكسىيە سۆزلەيمىز، لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 11-ئاينىڭ 15-كۈنى. سوغۇق، شامال. سىلى تەرەپتە قانداق بولۇۋاتىدۇ ۋەتەنداشلار، بىلمەيمەن مەن يا سوغۇق. شامال، كەچۈرۈڭلار. ۋەزىيەت توغرىسىدا بىر ئېغىز گەپ. تۈنۈگۈنلەردىن بىز سىلەرگە سۆزلىگەن سۆزلەردە، سۆز ئىبارىلەردە بىراز ئىللىقلىق، يۇمشاقلىق بار ئىدى. بۈگۈن ما لېكسىيە، بىر پارچە لېكسىيە، ئىككى پارچە لېكسىيەم ئەمەلدىن قالدى. بۇنىڭدا سۆز ئىبارىلەردە سەل ئۆزگىرىش بولدى. ھېسابتا بۈگۈن كەچتە 7دە، بۈگۈن كەچتە ئامېرىكا شەرق ۋاقتى كەچ سائەت 7دىن 45 مىنۇت ئۆتكەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ ئېكران سۆھبىتى ئۆتكۈزىدۇ. ھازىر بۇ لېكسىيەدە قەيت قىلىنىشى، بۇ سۆھبەتكە قاتنىشىدىغان ئامېرىكا تەرەپتىن يەنە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سۆھبەتكە قاتنىشىدۇ دېيىلدى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى سۆھبەتلىشىدۇ. تەيۋەن مەسىلىسى ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئوچۇق، يورۇق ۋە بىۋاسىتە ئوتتۇرىغا قويۇلىدۇ. مۇشۇ يەردە كىشىلىك ھوقۇق دېگەن مۇشۇ ئىككى-ئۈچ كۈندىن بېرىكى تەييارلىقتا ئوتتۇرىغا چىقمىغان ئىدى. بۈگۈن بۇ خەۋەردە تۇيۇقسىزلا ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىدىن خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي، پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن ياكى مۇشۇ 10 ئاي ئىچىدە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن تۇنجى قېتىم ئېكران سۆھبىتى ئۆتكۈزىدۇ. سۆھبەت ئامېرىكا شەرق ۋاقتى 11-ئاينىڭ 15-كۈنى، يەنى بۈگۈن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى سائەت 7دىن 45 مىنۇت ئۆتكەندە ئېكران سۆھبىتىدە، ئېكران سۆھبىتى شەكلىدە ئۆتكۈزۈلىدۇ. پىرېزىدېنت بايدېن، جو بايدېن ئاقسارايدا روزۋېلت ھۇجرىسىدا ئولتۇرۇپ، شى جىنپىڭ بىلەن سۆھبەتلىشىدۇ. مۇشۇ جۈملىنى ئويلاپ قالدىم مەن جۇمۇ، دوستلار، ۋەتەنداشلار. بۇ توغرىدا بىر نېمە دېيەلمەيمەن سىلەرگە، لېكىن تەسەۋۋۇرۇم قىلىپ، بۇ قېتىم بېيجىڭنىڭ رەئىسى ياكى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئاقسارايدا پىرېزىدېنت جو بايدېن سۆھبەتلەشكەندە ئىشلەتكەن ياكى ئولتۇرىدىغان ھۇجرا ئاقساراي روزۋېلت، پىرېزىدېنت روزۋېلت نامىدىكى ھۇجرىدا ئولتۇرۇپ سۆھبەتلىشىدۇ. مەن بۇنى ئويلاپ قالدىم، لېكىن بىر نېمە دېيەلمەيمەن، ۋەتەندىشىم. شى جىنپىڭ بىلەن سۆھبەتلىشىدۇ. ئاقساراي ئاخباراتىدا بىر نەپەر نوپۇزلۇق ئەرباب مۇنداق كۆرسەتتى. جۈملىدىن تەيۋەن مەسىلىسى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى قاتارلىق مەسىلىلەر كۈن تەرتىپكە قويۇلدى. دېمەك، رەئىس شى جىنپىڭ بىلەن سۆھبەتلىشىدىغان ماۋزۇلارنىڭ ئىچىدە كىشىلىك ھوقۇق كۈن تەرتىپكە قويۇلدى، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېن بۇ مەسىلىلەرنى ئوچۇق، يورۇق ۋە بىۋاسىتە شى جىنپىڭنىڭ ئالدىغا تاشلايدۇ. ھەمدە بېيجىڭ تەرەپنىڭ ئامېرىكا تەرەپنىڭ مەيدانىنى بۇرمىلىماسلىقنى چاقىرىق قىلىدۇ. ئىككى نەپەر نوپۇزلۇق ئەمەلدار يەنە مۇنداق كۆرسەتتى. ئوخشاشلا بىر ۋاقىتتا تەڭ ئېتىبار بېرىپ، كىلىمات ئۆزگىرىشىگە قارشى تۇرۇپ، ئۇيغۇرىستاندا، شىنجاڭدا يۈز بېرىۋاتقان مەجبۇرىي ئەمگەك ھەرىكەتلىرىگە تاقابىل تۇرىدۇ. بۇ يەردە ئەمدى قىرغىنچىلىق ئېغىزغا ئېلىنمىدى دېگەن گەپ، سۆز يۇمشىتىلدى، يەنى سۆز مۆتىدىللەشتۈرۈلدى دېگەن گەپ، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ ئېتىبار بېرىپ، كىلىمات ئۆزگىرىشىگە قارشى تۇرۇپ، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۈز بېرىۋاتقان مەجبۇرىي ئەمگەك ھەرىكەتلىرىگە تاقابىل تۇرىدۇ. ئاقساراي يەكشەنبە كۈنى كەچتە پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتىنىڭ ئارقا كۆرۈنۈشى توغرىسىدا قىسقا خەۋەرلەر يىغىنى ئاچتى. نوپۇزلۇق ئەمەلدار مۇنداق كۆرسەتتى: ئىككى دۆلەت رەھبىرى بۇنىڭدىن بۇرۇن تېلېفوندا ئىككى قېتىم سۆھبەتلەشكەن بولسىمۇ، بۇ قېتىم يۈزمۇ يۈز ئولتۇرۇپ ئەمەس، بەلكى ئېكران ئارقىلىق سۆھبەتلىشىدۇ. كەلدىڭىز مۇشۇ سوغۇق چاياندەك كەلدى جۇمۇ، ۋەتەنداش. ياللا. سۆھبەتلىشىدۇ. جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيەت تەرەققىياتىنى قوشقاندا، شى جىنپىڭ پۈتۈن ھوقۇقنى چاڭگىلىغا ئالدى. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت رەھبەرلىرى بىۋاسىتە سۆھبەتلىشىدۇ. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى رىقابەتنى مەسئۇلىيەتچانلىق بىلەن باشقۇرۇش ئىنتايىن مۇھىم. كۆرۈشۈش جەريانىدا پىرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭغا مۇنداق دەيدۇ: رەئىس شى جىنپىڭنىڭ خەلقئارا قائىدىلەرگە ئەمەل قىلىشىنى، يەنى پەن-تېخنىكىدىن تارتىپ سودا-تىجارەتكىچە، خەلقئارا تەشكىلاتلاردىن تارتىپ دېڭىز-ئوكيان ساھەلىرىگىچە خەلقئارا قائىدىلەرگە ئەمەل قىلىشىنى ئۈمىد قىلىمەن. جۇڭگو بىر مەسئۇلىيەتچان بىر دۆلەت بولۇشى لازىم. بەلكى ئامېرىكىغا ناھايىتى ئېنىقكى، جۇڭگو ئەمەل قىلمايدۇ. كۆردىڭىزمۇ، مەن دېدىمغۇ، باشتا جۈملىدە سەل ئۆزگىرىش بولۇۋاتىدۇ سۆز ئىبارىلەردە دەپ. بەلكى ئامېرىكىغا ناھايىتى ئېنىقكى، جۇڭگو ئەمەل قىلمايدۇ. ھەتتا خەلقئارا سۇ يوللىرىدا ئەركىن قاتناش پىرىنسىپلىرىغا ئەمەل قىلمايدۇ. دېموكراتىك پىرىنسىپلارغا قارشى تۇرۇپ، يېڭى پەن-تېخنىكا ھادىسىلىرىنى قېلىپلاشتۇرۇشقا قارشى تۇرىدۇ. ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى دەل شۇنداق بولغانلىقتىن، دەل ھازىر تەدبىر قوللىنىپ، بۇ قائىدىلەرنى مەجبۇرىي يولغا قويىدۇ. جۇڭگو ئەمەل قىلمايدۇ، ئەمەل قىلىش ئۇ ياقتا تۇرسۇن، قارشى تۇرىدۇ. لېكىن ئامېرىكا دەل ھازىر ئامېرىكا ۋە ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرى بىلەن بىرلىكتە بۇنداق قارشى تۇرۇشقا قارشى بۇ قائىدە-نىزاملارنى مەجبۇرىي يولغا قويىدۇ. دىققەت، سۆز ئىبارىلەرگە دىققەت، ۋەتەنداش. بەلكى ھەممە ئورتاق بەھرىمەن بولىدىغان قىممەت قاراشلىرىغا ئەمەل قىلىدۇ ئامېرىكا. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بۇ قېتىم ئۆتكۈزۈلىدىغان ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت باشلىقلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك سۆھبىتىگە ئىشتىراك قىلىدۇ. يەنى قايسى رەھبەرلەر سۆھبەت، يەنە، كەچۈرۈڭلار، يەنە قايسى رەھبەرلەر سۆھبەتكە قاتنىشىدۇ دېگەن مەسىلىگە كەلسەك، نوپۇزلۇق ئەمەلدار بۇنى كەچتىرەك ئېلان قىلىمىز دەپ بىلدۈرۈپ، ئىككى دۆلەت رەھبىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك سۆھبىتىنىڭ بىر نەچچە سائەت داۋاملىشىدىغانلىقىنى قەيت قىلدى. شۇنىڭدىن قارىغاندا بۇ سۆھبەت كاتتا سۆھبەت بولىدىغان ئوخشايدۇ، ۋەتەندىشىم. بۈگۈنكى لېكسىيەم سىلەرگە يەتكۈزىدىغان مانا مۇشۇ لېكسىيە. بۈگۈن ئەندى ۋەزىيەتنى مۇھاكىمە قىلمايمىز، ۋەتەنداشلار.